نصیبم ساز کی روپی تھے نصیبم ساز کی مولے دے کمانا براتوں سو محلہ زیارتی وزار شنگو وستمان لکھا ہزاروں حجتی قدین سینہ مرسلہ مرچم دے پشتاج سید تیدہ کھڑی یہاں حاضر خواجہ سلیمان والولی خواجہ سلیمان والولی دیدہ دیمی کم تاربا سرائیں ہر کسی مولا ترادو کی لخطی دلمنا سدین بھی دربار فکر مشفازی بیگ شرم واپسی بنی نگرام وسوے ہلکے ندساں خوصگی مانگی سمودا جمدساں تیجی نگاساں وزدینی تی سلامت رہے ابھی حیر مہر مچھری جیوار وجیبہ تھرا تو کسوے چھیڑا چلی تو کسوے چھیڑا چلی وہ مالڑم چھے کسوے ما پھنگری میں بندسی دستاوتی گا چینی وہ ہر گاکتی کسے کسی مرگاں کو ہستے بانجران رکھی کھنو کھے پنجری پنجری نہ ہے مودا چل سکودا مشوں کی ودرم گشتان شتوما رہنگا شب کاٹ سے کھڑ دیستی سگو خلاصی ایک سوزی بیک شروں واپسی باقی سے گو حیر تو سائیں مرہ روشنی بولک حرم بارتا حق سفاری یہ چڑی کشت جہانا کھل گئے مارا بڑھتو کا حلق سی جسم مارا بڑھتو کا حلق سی قبضہ کسی گین و برا جھیڑے سفاکر میں تھی حلقہ نبھانا سچ دا گوشتی درہ گواسا ملی گوشتوں جو کی اندرہ میں وقت سے رازے گزی نندوں گرے تھا سے گرہ جیدے میں بھالوں ملکائی جیترہ جیدے میں بھالوں ملکائی پستوں دے میرانگاہ ہے شاہمود پتلی تیجی گمن مرنے اس کو مقصد بھیدا تترینی چوکلائی قدرت میلان سیوانی ملی جیترہ میلان سیوانی ملی وشوی سجن گندگاتی حیرتا سی عمری بھامند بشتا حیرتا حیرت بارے شادی میں جٹے مودا کن سا دپت ہوئی گائے دپت ہوئی گائے گری اشتمنزا تیلے تالن کھنانا شپری اشتمنزا تیلے تالن کھنانا شپری